جانا پیر نجا پیر بیڑو تاری رب جی رضا تیرا زیرا صبر کرے وے صدمہ ایڈا سور نسا ویتی روان رتنی ربیڑو تارے دے ویتی روان رتنی ربیڑو تارے دے نمر کسگی بیڑو تارے دے آ پیرن جا پیر بیڑو تارے دے پڑھایو تا یا سوچو تا سوچن وارا سوچن دے راجی ویدہ دیر نہ کر دستگیر بیڑو تارے دے ویس پری بر پٹڑے کے پرنائن لے کوشش کئی مو پٹڑے جے کرڑ ٹھائن لے آئی وچوڑ جی ویر بیڑو تارے دے آئی وچوڑ جی ویر بیڑو تارے دے تیر نگر دستگیر بیڑو تارے دے کہ جو اگی دعا دستگیر سن اپنا دو بیا پاچا دو بیا فقیر آنے جن جو عقیدو آئے دستگیر سڑائن لفظن تے جو کو نارو بدائے ہر پو پچن انہیں جے دلن جا نیک مسد اگ میں پورا کا جائے لفظ بودی پو دستگیر جو نارو بیو بیو اللہ فیما جے عشق کے سلامت رکھے لفظ بودو پو دستگیر جو نارو آشو چاہتو جائے آیو بغداد کا تاہ جو دل برداد کرے پہنچی ونجے تو دل سا جو فریاد کرے دلواری جيڪي موبائل آهن پنهنجي موبائل جي لائٽ ماريو لائٽ ماري پوء هٿ کي مٿي مونجا مرا جو پنهنجي موبائل جي لائٽ ماري ويهي ڪري ويهي وڏي مهرباني جو لائٽ موبائل جي ماريو جي موبائل ڪڏهن چوري نه ٿي چوري نه ٿي محبوب جي لبيك جي ناري ۾ محبوب جي عصمت جي جي لائٽ موبائل جي ماري اهو موبائل ڪري خراب نه ٿي هٿ کي مٿي ڪري جو لبيك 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 يا رسول الله لبيك لبيك يا رسول الله تاجدار ختم نبوت مٿي ڪر جو تاجدار ختم نبوت مٿي لبيك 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 يا رسول الله لبيك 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 يا رسول الله لبيك ڪري جو